ول کھلدے۔ جیویں۔ گھر سینگیاں طارق کھلدیاں ہن وو، آئی تھل تاں سارا تھل کھلدے۔ ہائے۔ کئی دستک دروازے پر۔ جی۔ تم سے تو غیر اچھے آ پہنچے جنازے۔ ہاں، سچ بھائی، ایہا ڳالھ میݙے ہاں کوں لڳی ہے۔ یا ہک پاکستان دے بارے آکھ۔ وݙی حیاتی مہاراج چیتا سو، تیری فل خیر ہووے چیتا۔ سارے آپ، اساں آپ چھوٹے موٹے شعر شریاں ہیں۔ ہاں، بݨا، بݨا، بݨا۔ جیڑھے کل تک نہ الویندے ہن۔ جی، میں بݨا۔ میݙے نال اڄ کیوں الویندے ہن؟ ہائے۔ جیڑھے یار سلام نہ ݙیندے ہن۔ جی میں۔ اڄ کیوں سلام کریندے ہن؟ وݙی حیاتی۔ جیکوں شکل میݙی نہ بھاندی ہئی۔ ہاں۔ اڄ فوٹو کیوں منگویندے ہن؟ ہاں۔ جیکوں کل تئیں بخت نہ بھاندا ہم، اڄ ہاں نال کیوں پئے لیندے ہن؟ ہاں۔ نہ مونجھا تھی میݙا چن دلبر، میں پاکستان اچ ول آساں۔ جی۔ جیویں رلے رہندے ہاسے چن، اوویں نال تیݙے میں رل آساں۔ ہݨ گھر دو یار تیاری اے۔ جی میں۔ اڄ تے بھاویں کل آساں۔ توں بخت میݙا، توں میݙی سسی ہیں، تیکوں ملݨ تیݙے تھل آساں۔ ٹینشن نہ گھن جاوید پردیسی، اساں ٻیٹھے ہیں۔ واہ واہ، واہ واہ۔ کہیں سچ نال سچ دا جوڑ بݨیسوں۔ تیݙے کوڑے پیار توں توبہ اے۔ جی میں۔ سکھ ݙیوݨے ہانی ݙکھ ݙیندے، بس تئیں غمخوار توں توبہ اے۔ جی میں۔ بھاویں نال رہویں تے دور وسیں۔ واہ واہ۔ ہݨ ایں مہیوار توں توبہ اے۔ جی میں رسول۔ کہیں ہور دی صابر ٹیک چا گھنسوں، ساݙی تئیں جیں یار توں توبہ اے۔ کجیرا ماما دا، ماما قدیر سلام ݙیندا بھائی۔ ہاں، سلام اے۔ کجیرا میݙا جوٹیوال ہے۔ کجیرا۔ ہاں، اے تاں پتہ ہے۔ رمضان خان کھوجا۔ ہاں بھائی، طارق کوں شعر سݨاؤ۔ طارق کا شعر سݨاؤ۔ طارق دا شعر ٻولے نا، بندہ کو بندہ کوئی مت بارے یا شعر نہیں۔ طارق دا سݨا نہیں۔ ہک ٻیا سݨاؤ طارق دا کوئی۔ بس بند کر۔ بندہ کیا لڳی پئے؟ سارا دوست ہے، وہل بھائی پیانی۔ چیف۔ میکوں، اچھا، ایندی فرمائش ہے۔ ہاں، ہاں۔ نہ کہنا، ساݙا چیف وحیدہ خان پنجانی قابل احترام۔ ساݙا قابل احترام بھرا چیف وحیدہ خان پنجانی دی فرمائش ہے۔ حیاتی۔ میکوں سمجھ تماشا جڳ کھلدے، میݙے حال پیار تے پنل کھلدے۔ واہ واہ۔ رت چھالے کھلدن پیراں تے، سر دھوڑ مٹی دا دل کھلدے۔ وݙی حیاتی۔ ایݙو چپ کھلدی، اوݙو دھپ کھلدی، چپ چپ تے او جھڑ ول کھلدے۔ واہ واہ۔ گھر سینگیاں طارق کھلدیاں ہن وو، آئی تھل تاں سارا تھل۔ ہائے۔ امان، وݙی حیاتی۔ ہاں۔ رنگا کام کرنا، سلامت رکھے، تہاݙی حیاتی ہووے۔ پاکستان دا شاید سݨساں۔